انہیں کوں آکھیا جو پچھوں ٻہو۔ میݙا جیڑھا عقیدہ ہے، جتھاں تساں ٻیٹھے ہو، میݙے مولا اڄ تہاݙی جاہ ہی ایہا مقرر کیتے۔ ہاں۔ اے ہݨ تساں آپ سوچائے جو جاہ خالی کیوں چھڑوائی ڳئی ہے۔ ہاں۔ ساݙا عقیدہ تاں ہے، آندن کہ نہیں آندے؟ میں جو آکھاں اتھاں ٻہہ، میݙی کیا جرات ہے؟ مولا اتھاں کہیں کوں ٻہݨ نہیں ݙتا، میں اونکوں سݙاں، معصوم پچھوں ونڄ ٻہن۔ ادب ایہو کجھ ہے، توجہ چاہنداں۔ دعا کریسو، میں عرض پیا کرینداں، اے جیڑھا نہیں ہلیندا، نہیں ہلیندا، کیوں نہیں ہلیندا؟ ٻیٹھے نہیں جنہیں نہیں الاوݨ ݙتا۔ کہیں کوں آوݨ نہیں ݙتا، کہیں کوں الاوݨ نہیں ݙتا۔ کہیں کوں آوݨ نہیں ݙتا ڳیا، کہیں کوں الاوݨ نہیں ݙتا ڳیا۔ اگر اتھائیں ویڈیو ہووے، کوئی اوکھی سوکھی ڳالھ منبر تے تھیوے، بندے آہدن لائیو چلدی پئی ہے۔ تیکوں لائیو دا خوف ہے، امام زمانہ دا ݙر کائنی۔ اوں ویلے آہدے بھئی ڳالھ ہلکی ہے۔ ہاں، ڳالھ ہلکی ہے۔ یا علی، یا علی، مالک پاک راضی بݨے، بس بھلا تھیوے تہاݙا۔ میں عرض پیا کرینداں، الاوݨ دا ڈھو نہیں، طریقہ نہیں آندا، ڈھو، بھنڄ، طریقہ۔ الاوݨ دا ڈھو نہیں تاں ڈھنگ درست کر ٻہہ۔ ٻہہ تاں اونویں جیویں حضور، اے 14 دے سامݨے ٻیٹھے، میں 14 دے سامݨے کھڑاں۔ مالک موجود ہن۔ توجہ ہے بابا، الاوݨ دا ڈھو نہیں تاں ڈھنگ درست کر ٻہہ۔ جیڑھلے ڈھنگ درست کریسیں، پہلے میں نہیں آہدا۔ ٹھیک ہے، الاوݨ دا ڈھو نہیں تاں ڈھنگ درست کر ٻہہ۔ جے کوئی چیز منگدئیں، امنگ درست کر ٻہہ۔ جے کوئی چیز منگدئیں، امنگ درست کر ٻہہ۔ امام زمانہ دی ہر منہ تے دید ہے، محب ہئیں تاں چہرے دا رنگ درست۔ بھلا تھیوے۔ یا علی، یا علی، پاک وارث دی خیر، بڑی مہربانی۔ اے الاوݨ دا ڈھو نہیں تاں ڈھنگ درست کر ٻہہ۔ جے کوئی چیز منگدئیں، امنگ درست کر ٻہہ۔ امام زمانہ دی ہر منہ تے دید ہے، محب ہئیں تاں چہرے دا رنگ درست کر ٻہہ۔ بندے ویڈیو دے سامݨے اٹھی اٹھی کھڑدن، نعرے مریندن جو میݙی تصویر آوے۔ امام زمانہ کوں ویڈیو جتلا توں نہ سمجھیں، غالی میں آں۔ بھلا تھیوے تیݙا مولا، تاں امام زمانہ کوں ایویں سمجھے جو اونکوں پتہ ہی کائنی یا او ہوندے ہی نہیں۔ جیڑھے سرکار فرمیندن، تساں جتھاں ہی آؤ، اگر تساں ہک ہو تاں ݙوجھا میں ہاں، اگر تساں ݙو ہو تاں تریجھی میݙی ذات ہے۔ اے تاں توں مجلس وچ آہدی ہے تاں انہاں دا ذکر ہے، اور اے ذکر ہے، اے قرآن وچ آکھیا ڳئے، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ قرآن آہدا پئے، تساں میݙا ذکر کرو۔ کون آہدا پئے؟ اللہ پیا آہدے، تساں میݙا ذکر کرو، تہاکوں میکوں نہیں۔ فاذکرونی، تساں سارے، نی صیغہ واحد ہے۔ تساں سارے، اے فاذکروا عام جمع ہے۔ پاک خاندان کوں حکم ہے، تساں میݙا ذکر کرو، تہاݙا تھیسی۔ تہاݙا تھیسی۔ ہݨ فاذکرونی اذکرکم واشکروا لی، اور میݙا شکریہ ادا کرو۔ ولا تکفرون، کافر نہ بݨو، انکار نہ کرو۔ ہاں، کفر نہ کرو، مکر نہ ونڄو۔ ہݨ جیندا ذمہ اللہ چائی کھڑے، ٻیا کوئی کہیں کوں منیندے یا نہیں منیندا، اللہ کوں تاں منیندے ہو۔ ہیں بابا، جیندا ذمہ چائی کھڑے، جیڑھا سارا ݙینہہ حرام کھاندے، اونکوں آوݨ ݙیسی؟ جیڑھا سارا ݙینہہ محفل اچ امام دے خلاف ہلیندے، اتھاں آسی؟ او ذمہ چائی کھڑے۔ اور اللہ دی ذمہ واری اے ہے، بالفرض میݙے یا تہاݙے ہمسائے ہوون، انہاں دے دور دے رشتہ دار ہوون، انہاں دی کوئی شادی خوشی ہووے، تہاکوں یا میکوں آکھن، میݙے مال دا، میݙے گھر دا دھیان کرائے۔ اگر تساں آکھسو تاں او ویسی۔ تساں آکھسو چا جو توں لڳا ونڄ، اساں دھیان کروں، کریسوں، نہ تاں ٻئے کوں آکھسی، ٻئے کوں آکھسی۔ جیڑھلے اونکوں کوئی آکھسی، توں ونڄ، اساں دھیان کریسوں۔ ہݨ جیڑھلے تساں ذمہ واری چاتی ہے، کیا اوندے مال دے ڈھانڈیاں دے رسے کھول چھوڑیسو؟ گھریں دے دروازے لہا سٹیسو؟ بھئی مال اوں ویلے نپ لیسوں جیڑھلے ول آسی۔ توں انسان تھی کے جݙاں آہدئیں جو توں ونڄ پیا تاں میں ذمہ وار ہاں۔ او اتنا دھیان کریسی جتنا اپݨے سامان گھر دا نہیں کریندا۔ تے اللہ کوں ایویں سمجھی، اوں جو ذمہ چاتے، توں ذکر کوں رکیندئیں تاں روک ݙیکھ۔ یا علی، یا علی۔ ٹھیک ہے، اللہ ذمہ واری چائی کھڑے تو آپ ہے۔ معصوم جو ہن تاں ویسے ہی، جے ظاہر ہن تاں مخفی کوں کیا ضرورت ہے آوݨ دی؟ ظاہر موجود، مخفی آوے نہ آوے، ذمہ ہوں مخفی دا ہے، جیڑھا اساں منیندے ہیں۔ صلوات پڑھو چا۔ اللہم صل علی۔ ہݨ سارے موجود ہن، وارث پاک موجود ہن، ذمہ واری ہے پئی، دعا کریسو۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدئیں کیا ہوندے؟ اوندا صلہ پچھدئیں کیا ہوندے؟ ایکوں اوجب سمجھ کے او سݨدے، جیندی ماء دا کھیر صفا ہوندے۔ مولا تیرے، حیدری۔ یا علی، یا علی، پاک عرض کیتے۔ واہ، اوکوں اوجب سمجھ کے، ایکوں اوجب سمجھ کے او سݨدے، جیندی ماء دا کھیر، جیندی ماء دا کھیر صفا ہوندے۔ کل میں ہک ڳالھ چھوڑ ݙتی ہے ذاکر صاحب دے آوݨ کنے۔ نال جو میں کجھ کنج ونڄاں، میں عرض کیتا، قرآن آہدے، یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ قرآن آہدے نماز قائم کرو۔ میں جیڑھلے مصلے تے وینداں، میکوں قرآن بھل ویندے، میکوں اڳوں مولوی آ ویندے، او آہدے، آکھ نماز پڑھداں۔ توجہ اے، قرآن آہدے قائم کرو، لوگ آہدن پڑھو۔ ول میں فرمان پڑھیا، مولا دا سرکار فرمیندن، ابا سائیں، محسوس نہیں کرݨا۔ قرآن آہدے قائم کرو۔ مولا فرمیندن، انا صلاۃ المومن یا مومنین۔ ایݙو اللہ دا قرآن، ایݙو پاک مولا دا فرمان۔ درمیان اچ قطعہ عرض پیا کرینداں، جیندی قائم نماز علی ہووے۔ ہاں، جیندی قائم نماز علی ہووے، فقیراں دعا کر سڳداں، اوندی خضر توں ودھ زندگی ہووے۔ حیدری۔ جیندی قائم نماز علی ہووے، اوندی خضر توں ودھ زندگی ہووے۔ میں صرف نمی آہدا، اونکوں آہدی ہے موت مصلے تے، ایہا زندگی ٻہوں ای ٻی ہووے۔ ایہا زندگی ٻہوں ای، ایہا زندگی ٻہوں ای ٻی ہووے۔ ولدا پیاں قائم دو۔ آندی ہے، کہیں کوں نہیں آندی۔ ٹھیک ہے۔ پاک نبی دا فرمان ہے، انما الاعمال بالنیات۔ اعمال دا دار و مدار نیت تے ہے۔ جے تیری نیت قائم دی ہے تاں پڑھݨ دی آکھ چا، ݙو رکعت نماز واجب فجر قائم۔ پچھے تیری نماز ڄاݨے، چا نماز آلا ڄاݨے۔ ہݨ میں توجہ چاہنداں، جیڑھا میݙا عقیدہ ہے، میں عرض کرینداں، میں عرض پیا کرینداں، دل اچ امام وقت دی نسبت دا ناز ہے۔ اوندے ناں تے تاں لڳے ودے، نسبت دا معنی ہے لوک تاں آہدن جو مولا دے نا۔ ایہا نسبت ہی تاں کافی ہے۔ توجہ چاہنداں، دل اچ امام وقت دی نسبت دا ناز ہے، غیبت دا علم کہیں کوں نہیں کتنی دراز ہے۔ غیبت دا علم کہیں کوں نہیں کتنی دراز ہے۔ اے قائم نماز پاک توں غافل نمازیو۔ ہاں ہاں، قائم نماز پاک توں غافل نمازیو، قائم دا انتظار ہی قائم نماز ہے۔ یا علی، یا علی، پاک وارث دی خیر، مولا امان ݙیوے۔ قائم دا انتظار ہی، قائم دا انتظار ہی، قائم دا انتظار ہی، قائم نماز ہے۔ بسم اللہ ونڄو، مولا دی امان ہووے، قائم دا انتظار ہی، قائم نماز ہے۔ دعا کریسو، چونکہ میں مولا علی پاک دی عظمت، پاک نبی دا فرمان ہے، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب، زینت ݙیو مجلسیں کوں، محفل نہ، محفل نہ، مجلس۔ مجلس جلس کنوں ہے، جلس ہک ٻہݨ دی کیفیت ہے۔ پلتھی مار کے نہیں، یک زانو نہیں، دو زانو، دو زانو۔ زینوا مجالسکم۔ سنی فقہ اچ پہلے سجدے دے بعد جیڑھا وقفہ ݙیندے ہیں، اوں رکن کوں جلسہ آہدن۔ جیڑھے ویلے جلسے اچ ٻہو، اوں ویلے علی دا ذکر کرو۔ جیڑھلے کعبے دو منہ ہووے، جلسے دی حالت اچ ہووو۔ جلسہ ایویں نہیں، پلتھی مار کے نہیں، دو زانو۔ اتھاں زینت ݙیو علی دے ذکر نال، اتھاں گواہی ݙیو، مطلب ہے۔ ہݨ توجہ چاہنداں، جیندی ذات دا ذکر، جیندی ذات دا ذکر عبادت ہے، تیکوں پچدا نہیں میݙی عادت ہے۔ تیکوں پچدا نہیں میݙی عادت ہے۔ اونکوں ٻاہر نماز دے کیوں گھن ڳئیں، جیندی حرم دے اندر ولادت ہے۔ یا علی، یا علی، مالک پاک راض، بسم اللہ۔ جیندی ذات دا ذکر، میکوں پتہ ہے، جیندی ذات دا ذکر، اے سیکرٹری دی واہ واہ خیر دی نہیں ہوندی۔ توجہ چاہنداں، پچھلے ذاکر دی وی۔ تے ہاں، توجہ چاہنداں، جیندی ذات دا ذکر عبادت ہے، تیکوں پچدا نہیں میݙی عادت ہے۔ اونکوں ٻاہر نماز دے کیوں گھن ڳئیں، جیندی حرم دے اندر، جیندی حرم دے اندر ولادت ہے۔ میں عرض پیا کرینداں، تہائی چوتھائی نہیں، یکائیں کوں سݙیں۔ تہائی چوتھائی نہیں، یکائیں کوں سݙیں۔ جے سائیں نہ لبھنی، قصائیں کوں سݙیں۔ جے سائیں نہ لبھنی، قصائیں کوں سݙیں۔ جنہیں توں پچھدئیں علی دے بارے، قبر دے وچ وی انہائیں کوں سݙیں۔ مالک تہاݙے تے راضی ہوون۔ میں نعرہ اچا مریسو، حیدری۔ تہائی چوتھائی نہیں، یکائیں کوں سݙیں۔ جے سائیں نہ لبھنی، قصائیں کوں سݙیں۔ جنہیں توں پچھدئیں علی دے بارے، قبر دے وچ وی، قبر دے وچ وی، قبر دے وچ وی انہائیں کوں سݙیں۔ عرض پیا کرینداں، جیویں جیویں میں عرض کریساں، ہک اے حدیث، میݙا آکھݨ نہ منن، حدیث دا انکار تاں نہ کرن۔ ٹھیک ہے کنا؟ صلوات پڑھو چا۔ اللہم محمد نبی پاک نبی دی حدیث ہے نماز دے بارے۔ نماز دے بارے۔ نماز اتنی ضروری ہے، بیمار ہیں، کھڑ نہیں وے سڳدا، ٻہہ کے، ٻہہ کے نہیں وے، سم کے، سم کے نہیں وے پڑھدا، اشارے نال، معاف نہیں۔ لیکن ہݨ رعایت ہے، سفر اچ تاں ادھ ہے، سفر اچ قصر ہے، غریب ہیں تاں حج تے نہ ونڄ۔ اے ہن فروعات، فروعات اچ رعایت ہے۔ توجہ چاہندا ہوں، نبی دا قول ہے، روایت کائنی۔ نبی دا قول ہے، روایت کائنی، جے تھنڄ دے تھاں دی شکایت کائنی۔ جے تھنڄ دے تھاں دی شکایت کائنی، وے صلوٰۃ صوم اچ قضا قصر ہے، علی دی حب اچ رعایت کائنی۔ یا علی، تاڑی پا، بڑی مہربانی۔ مالک تہاݙے ٻچیں دی حیاتی رکھے۔ دعا کریسو، ترے شعر مولا دی عظمت دے، اوندے بعد ہک ݙو بند۔ تساں میکوں دعا کریسو تے میں تہاکوں کریساں۔ ہک صلوات پڑھو چا۔ صل علی محمد و آل محمد۔ میں عرض پیا کریندا، یا علی آکھݨ توں پہلے، یا علی آکھݨ توں پہلے، یا علی آکھݨ دے بعد۔ مولا دی تلاوت تے چوکھا وقت لڳدا ہے۔ لیکن مولا جیویں آہندن، او میں عرض پیا کریندا ہݨ، یا علی آکھݨ توں پہلے، یا علی آکھݨ توں بعد، وقت ݙٹھم پہنچ ڳئے مولا تاں اکھ جھمکݨ دے بعد۔ مولا تہاݙے ٻچیں دی حیاتی رکھے۔ وقت ݙٹھم پہنچ ڳئے مولا تاں اکھ جھمکݨ دے بعد۔ عرض پیا کریندا، کہیں کوں سمجھ نہیں آوݨے عہدے علی لجپال دے۔ کہیں کوں سمجھ نہیں آوݨے عہدے علی لجپال دے۔ شعر اونکوں عرض پیا کریندا جیکوں یقین ہے میں آدم دا پتر ہاں۔ توجہ چاہندا، کہیں کوں سمجھ نہیں آوݨے عہدے علی لجپال دے، آدم کوں وی کجھ علم تھئے جنت کنوں نکلݨ دے بعد۔ بڑی مہربانی۔ ہے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ پاک وارث تہاݙے تے راضی ہوون۔ اے جت واسطے میں شعر پڑھیے، صرف ݙو واسطے، شعریں واسطے۔ ہک عرض پیا کریندا، میں جیڑھی ہستی دی حب وچ طور تائیں تݨدا وداں۔ میں جیڑھی ہستی دی حب وچ طور تائیں تݨدا وداں، توں تاں جیندا وی نویں لبھݨا اوندے آوݨ دے بعد۔ وسدے رہو، مالک راضی نے، توں تاں جیندا وی نویں لبھݨا اوندے آوݨ دے بعد۔ اللہ وی نہیں مولا۔ بھلیا نہیں مکھڑا۔ توجہ چاہندا۔ اللہ وی نہیں مولا، مگر اختیار وی اللہ دے ہن۔ اللہ وی نہیں مولا، مگر اختیار وی اللہ دے ہن۔ مرد ہا، مرد ہا، عورت بݨے بندہ ایکوں بھونکݨ دے بعد۔ مولا تہاݙے ٻچے ہا۔ مرد ہا، مرد ہا، عورت بݨے بندہ ایکوں بھونکݨ دے بعد۔ قرآن اچ بݨاوݨ والے دے معنی اچ ݙو لفظ استعمال تھئن، ہک خالق، ٻیا باری۔ ہک خالق، ٻیا باری۔ خالق او ہے جیڑھا شے ہووے، ٻی شے بݨائے۔ لکڑی ہئی، اے کرسی بݨ ڳئی ہے۔ سلھیں ہن، مکان بݨ ڳئے۔ لوہا ہا، پکھا بݨ ڳئے۔ یعنی خالق جیڑھا بݨاوے۔ توجہ ہے تاں ہݨ بݨاوݨ والا ایں کرسی دا، اونکوں سݙو سبھائیں۔ ٻئے ݙیہاڑے، کل مجلس ہے۔ اے میز اوں بݨائی ہوسی یا جئیں فرنیچر ہاؤس توں گھدی وے۔ انہیں کوں آکھے جیڑھے درکھاݨ بݨائی ہے، ساݙا ارادہ تبدیل تھی ڳئے۔ ایہا جیڑھی کرسی ہے، ایں کاٹھی دی میز بݨائی ہو جیڑھی۔ ٻی لکڑی نہ رلائے، بچائے نہ۔ اے جیڑھی میز ہے، ایہو جیڑھی کرسی بݨائے، لکڑی پوری لاوے، بچے ہی نہ، ٻی نہ لاوے۔ او آسی جیڑھلے، او آکھسی میں کہنے اوں ویلے تاں بݨ ڳئی ہئی، ایں نہیں بݨدی، بݨائی آپ کھڑے۔ جیڑھا خالق میز دی کرسی نہیں بݨا سڳدا، کرسی کوں میز نہیں بݨا سڳدا۔ توجہ چاہنداں، میں کہیں کنے برات نہیں می گھندا، کھوپے کہیں دے نہیں می لہا سڳدا، حق آساں توڑے موت ہی ہووے۔ توجہ چاہنداں، اے خالق ہے، اے کرسی کوں میز، میز کوں کرسی نہیں بݨایا۔ توجہ چاہنداں، میݙے مولا جیڑھے مرد کوں عورت بݨائے، اونکوں مرد اللہ بݨایا۔ ہاں۔ وسدا رہویں، بھلا تھیوی۔ مولا تہاݙے ٻچے دی۔ ہاں، بس ٹائم پورا ہو ڳیا۔ دعا کریسو۔ میں عرض پیا کرینداں جناب سجاد علیہ السلام، ہک بند پڑھنا، شرح اوندی ضرور کرینداں۔ میکوں اتنا احساس ہے جو مولا دا ذاکر نہ ٻہے۔ توجہ چاہنداں، جناب سجاد علیہ السلام اللہ دی توحید پچا کے، رسولیں دی رسالت، نبیاں دی نبوت پچا کے، اولیاء دی ولایت پچا کے، اپݨا سب کجھ لٹا کے، شام دے امن نبھا کے، علی اکبر دی برات دیاں بچیاں ہویاں 12 زخمی مستوراں تے نو یتیم گھن کے، تہاݙے ٻچیاں دی حیاتی رکھے، میں عرض کیتے، مولا تہاݙے ٻچیاں دی حیاتی رکھے۔ جناب سجاد علیہ السلام علی اکبر دی بچی ہوئی برات دیاں زخمی مستوراں، 12 تے نو یتیم گھن کے کتھاں آئے؟ پاک نبی دے روضے تے آئے۔ بزرگ آہدن جیڑھے سرکار روضے دے اندر داخل تھئن، سرکار عرض کیتے، السلام علیک یا نبی اللہ، اللہ دا نبی میݙا سلام ہووی۔ بزرگ آہدن جے سلام دی میم نہ آئی، جناب رسول خدا کمر تک ٻاہر آئن۔ جناب سجاد کنے رو کے پچھے نے، کیویں گزردی رہ ڳئی؟ تیݙے ٻچے جیون، بھلا تھیوی، مولا تیݙے تے راضی ہو۔ ہاں، کمر تک ٻاہر آئن، رو کے جناب سجاد کنے پچھے نے، کیویں گزردی رہ ڳئی؟ جیڑھے حال نال ول آئن، جیڑھی ڳالھ تھئی ہے، حال تساں ڄاݨدے ہو۔ جیویں ول آئن، جیڑھی ڳالھ تھئی ہے، میں عرض پیا کرینداں، 53 دی بارات وچوں ترائے محمل صرف بچا کے۔ بزرگ آہدے ہن جو برات آیا، 53 دی، 53 دی بارات وچوں، 53 دی بارات وچوں ترائے محمل صرف بچا کے آیا ول بیمار مدینے وچ علی اکبر کوں پرنا کے۔ وسدا رہے، ادب وچ ایویں پڑھاں تاں۔ 53 دی، 53 دی بارات وچوں، 53 دی بارات وچوں، 53 دی بارات وچوں ترائے محمل صرف بچا کے آیا ول بیمار مدینے وچ، آیا ول بیمار مدینے وچ علی اکبر کوں پرنا کے۔ پچھا سفر دا حال رسول جناں۔ پاک نبی حال پچھے نا، پچھا سفر دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ پچھا سفر دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ اڄاں جناب سجاد ارادہ فرمیندے پئے ہن جو نانے جو پچھدے ٻیٹھن، نانے کوں حال ݙیواں۔ اڄاں شروع نانے کیتا، جیویں پاک سئیݨ نانے دی پماندیوں ٻیٹھی آئی۔ جناب سجاد کوں چپ دا اشارہ ݙیوݨ واسطے بی بی ہتھ بلند کیتا ہے۔ نانے اتھائیں کئی نشان ݙٹھن۔ نانے اپݨی نواسی پاک دی پاک گسنی تے نشان ݙٹھن۔ ہݨ میں عرض پیا کرنا، اے پچھا سفر دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ نبی اپݨی ٻچڑی کوں فرمیندن، میݙے پتر کوں حال نوے ݙتا، ہݨ تساں ݙیو کیویں گزردی رہ ڳئی ہے؟ پچھا سفر دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ بی بی آہدی ہے، خود ݙیکھ کے پڑھ گھن، ݙسݨ دا نہیں، ایندی کنڈ توں چولا چا۔ مولا ٻچیں دی حیاتی رکھے، وسدا رہے، خود ݙیکھ کے۔ میں ولا عرض کریندا پاک وارث، پچھا سفر دا حال رسول جݙاں، پچھا سفر دا حال رسول جݙاں، ڳل پتر بیمار کوں لا کے۔ بی بی نانے کوں رو کے عرض کریندن، خود ݙیکھ کے پڑھ گھن، ݙسݨ دا نہیں، ݙسݨ دا نہیں، ایندی کنڈ توں چولا چا کے۔ ہتھ ٻدھاں تہاݙے اڳوں، انہاں دے اڳوں ہی جو بی بی حال نہیں ݙتا ڳیا نا، ایہو کجھ عرض کیتے نے، خود ݙیکھو۔ جناب رسول خدا انہیں روندیں ہوئیں اکھیں نال اپݨی دھی پاک کوں حکم ݙتا ہے، توں ݙس کیویں گزردی رہ ڳئی؟ ممکن ہے میں ݙو مصرعے پڑھاں چا تاکہ میݙی اے ہک پیغام ہے پہنچ ونڄے۔ نبی فرمائے نا جو ہݨ میکوں تساں حال ݙیو، میݙے پتر کوں تے نوی ݙتا۔ بی بی، حال تساں ݙیندے ہو، گھندے ہو، تہاݙا علاقہ ہے۔ حال ݙیوݨ دا گھنݨ دا اصول ہے سردار صاحب، جیڑھا حال ݙیندے، حال گھنݨ والا اوندے منہ توں ݙیندے۔ جیڑھا حال گھندے، او ݙیوݨ والے دے منہ توں ݙیندے۔ پاک نبی کنے جو اپݨی پاک ٻچڑی کنے کو حکم ݙتا ہے، تساں حال ݙیو۔ بی بی the حق آ نبی توں ݙیکھیا۔ نانے پاک دو ݙیکھیا، ݙیہدی جناب سجاد دو رہ ڳئی ہے تے حال ݙیندی رہ ڳئی ہے نانے کوں۔ رو کے عرض کیتے سی، گھن تخت جوان اتھاؤں ڳئی ہم، آئی جوڑ ضعیف ولا۔ نانے کوں رو کے عرض کر، بھلا تھیوی، گھن تخت جوان اتھاؤں ڳئی ہم۔ گھن تخت جوان اتھاؤں ڳئی ہم، آئی جوڑ ضعیف، آئی جوڑ ضعیف ولا ہاں۔ ولا ݙوجھی حالت ݙسی ہے بی بی، آئی جوڑ ضعیف ولا ہاں۔ بی بی آہدی ہے، جے میں کنے پچھدے ہو تاں جیندے سامݨے پتر جوان کٹھن، میں او مظلومہ ماں۔